السلام علیکم دوستو، امید ہے تساں سارے خوشحال تے ٹھیک ٹھاک ہوسو۔ کجھ ہی لمحے بعد تہاکوں ہک چیز ݙکھاوݨ والا، تساں آپ جو حیران تھی ویسو بھئی یار، کیا ہے؟ ٹھیک ہے، ہاں، اے ݙیکھو، عجیب شوق ہے یار۔ میری عقل اپݨی دنگ رہ ڳئی ہے بھئی ایندا حالات ݙیکھو، چیک کرو۔ ہک بندے دی ہک مثال تہاکوں سݨاواں، مثال کیا، حقیقت تے مبنی جیڑھی اوریجنل بات ہے۔ او ایویں تھیا کہ ساݙے، مطلب کہ میرا تو ڄاݨݨ والا ہے، کتا جو رکھیا نا، ایݙا کوئی شوقین ہے تے ایݙا کوئی چھتا ہوں کتے دے پچھوں، مطلب کہ محبت آسی، عشق آسی، جنون آسی، جیڑھی بلا ہی آسی۔ میݙے عقل تے نہیں آندی، کتا، ٻلا، ٻٹیرا تے کبوتر باز، فلاݨا، ہر شے، ٹھیک ہے۔ تے اوں جیڑھے نا بندہ ہک آئے، اوں سوال مارے، اوں آکھیا، بھئی دنیا دی کوئی شے دا نہ منگدا نا میکوں ݙے، میکوں ایہو کتا ݙے چا۔ اوں آکھیا، نہ میݙا سوہݨا، جند منگے ݙیناں، کتا نہ ݙیندا۔ اوں جیلے لا ضد کیتا نا، بالکل لا ضد کیتا، اوں آکھیا، یار میکوں بس تیرے نال سنگت دوستی ہر شے ختم، اگر توں میکوں کتا نہ ݙیسیں تاں۔ اوں آکھیا، یار نہیں ݙے سڳدا، میݙی مجبوری ہے، میݙا عشق ہے، میݙا جنون ہے، جیڑھی بلا ہی سمجھے، اے ہر شے ہے میݙی۔ اوں آکھیا، نہ، کجھ دا کجھ تھی، میکوں کتا چاہیدا۔ او ضد تے اڑ ڳیا، اوندا تاں عشق آ، مطلب کہ اوندا شوق جو ہا، شوق دا، او آہدن نا، سیاݨے دی مثال ہے، شوق دا کوئی مل کونی۔ تاں اوندا شوق آ، اوں ڳالھ نہ کیتی، مہینہ گزرا، سال گزرا، سال بعد جو او آپت دی ملے یا ٹکرے، اوں آکھیا، یار، میکوں ایہو کتا ݙے۔ اوں آکھیا، جی میں تاں کتا نہ ݙے سڳدا، میری مجبوری ہے۔ اچھا، اوں آکھیا، ہک شرط تے کتا ݙیناں۔ اوں آکھیا، ہاں، ݙس، تیݙی میکوں ہر شرط منظور ہے، لیکن میکوں ݙس، لیکن میں کتا چاہیدا، میں کتا گھنساں۔ اچھا، اوں آکھیا، میری شرط ہے، توں ٻہہ ݙیکھ ٻیٹھا تے میں عمل کرنا، توں ایہو کر ݙے، میں کتا بے شک نہ پیوے۔ او اٹھے، اٹھ کے گھروں ونڄ کے تھوڑا جیہا اتنا مکھݨ چائے، مکھݨ چائے چلے نا، کتے چا سنگھائے سی، کتے لک گھدے، سنگھ گھدس، جیڑھا بقایا بچے اوں کھادے چا۔ تھوڑا جیہا رکھ گھدے سی۔ او ݙیہدا تاں ٻیٹھا سارا عمل۔ اوں آکھیا، اچھا ہݨ ایویں ہے، میں جیڑھا کجھ میں کھادے، کتے کوں سنگھا کے لکوا کے، ہݨ جیڑھا بقایا بچے توں کھا چا، کتا نہ پیوے۔ اوں آکھیا، بھا لاوس مرے۔ ایجھے پیار تے ایجھے عشق کوں، ایجھے شوق کوں بھا لاوس، با میکوں نہیں چاہیدا۔ بس اوندے اتھے جا رکھ تے، میݙے عقل بھی ایجھا شوق تے ایجھا پیار۔ ہݨ ݙیکھ، او پتہ نہیں کیڑھی جاہ دے اتے پکھݨو ہے، ہر جاہ توں چونج مارݨی ہوندی ہے، ولا اوکوں منہ وچ کھڑا کریندے۔ عجیب یار، ہر بندہ اپݨے ہک ذہن دا، اپݨے قول دا پئے۔ کیہو جہیں دنیا وسدی پئی ہے۔ تے بندہ کیا آکھے ایجھے لوگاں کوں۔